شیخ صاحب، دگہ سوال، سوال اش انت کہ لوگ توکا کلکے میلائی کچرائی وجہ چہ باز جو استیں کرم بیتیں یا کہ لولک بیتیں، اکثر چچی سک باز لوگان توکا۔ تو یہ پدا انچی چیزیں کہ ورگے توکا بکپی انسان واسطہ، صحت واسطہ مشکلات ہیں۔ تو ایشانی کشگ جائز ہیں؟ جی، ہرچی کہ لولک وغیرہ کہ لوگانی تہا ہستا مردم نقصان دیاں، آہانی کشگ جائز ہیں۔ جی۔ ہر چونیں حیوانے کہ انسان ء نقصان داں، آئی کشگ ء جواز ہا۔ ہما حدیثے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، پنچ ہنچیں جناوراں کہ آہانی کشگ جائز ہیں، یعنی آ شیطان ء مردم ء اذیت و نقصان دیاں، چہاں یکے ہما ہڑکہی کچک، کلاگ، ڈونڈواریں جانور، گرم، مشک، اشیا چہ ابید دگہ ہرچی حیوان ہا، مثلاً آ انسانا نقصان دیاں، حدیث تہا کایاں، آنی کشگ جائز ہیں، بلے آہانا مردم عذاب مکاں، انچیں اندازے بکشیت کہ حیوان تکلیف مباں۔ جی۔ پرچہ اللہ رب العالمین پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، وَإِذَا قَتَلْتُمْ فَأَحْسِنُوا الْقِتْلَةَ، وقتے کہ شما جانور ء ذبح کنے، آئی ء ہنچیں اندازے ء ذبح بکنے کہ آ تکلیف مہ بی، جی۔ یعنی کارچ سک کنٹ مہ بی، یعنی آ کارچ ء شر تیز بکن، شریں اندازے آئی ء تکلیف مہ دے، شریں اندازے آئی ء ہلار بکن ء بکشے۔ اور ہمے وڑا ہر حیوان ء عذاب دیگ جائز نہ انت، پرچا کہ یک جنیں آدمے ء پشوے بست، آئی ء نان ء نہ دا، چہ شدا مرت، پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، اے جہنم ء انت۔ جی۔ یعنی آئی ء اے وڑا تکلیف مداں کہ شدی بیت تو مری یا چہ تنا مری، جی۔ اے جائز نہ انت۔ البتہ شانی کشگ جائز انت، مثلاً ہمے رشاش دوائے کہ جننت، اسپرے وغیرہ یا دوائی چیزے لوگا ریچی یا ہمے لیٹ کہ مرچاں لوگانی تہا جتگاں، آہانی سرا ہمے لولک وغیرہ کایاں مراں، شانی سرا شانی کشگ جائز انت۔ جی۔